لېكسىيەمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ئۇيغۇر ۋەتەنداش. بىر چاي ئىچىۋالاي، بولامدۇ؟ بۈگۈن چىسلاغا 2022-يىل 3-ئاينىڭ 20-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش، ئۇيغۇر ۋەتەنداش. يۇقىرىقىنىڭ داۋامى لېكسىيەنىڭ، لېكىن ئامېرىكىنى يولغا قويۇشقا مەجبۇرلىشى مۇمكىن دەيدۇ. لېكىن جۇڭگو كومپارتىيەسىنىڭ بودىغان بوداغلىرى بوداغ بولالماي قالدى. كۆڭلىگە پۈككەنلىرى ئىشقا ئاشماي قالدى. ئامېرىكىنىڭ جۇڭگوغا يول قويىدىغان خىيالى يوق ئىدى. ئاخىرى ئاگاھلاندۇرۇش بەردى. جۇڭگو كومپارتىيەسى مەيدانىنى ئۆزگەرتمەسلىكنى قارار قىلدى. ئامېرىكا ئاگاھلاندۇرۇش بەردى، لېكىن جۇڭگو كومپارتىيەسى مەيدانىنى ئۆزگەرتمەسلىكنى قارار قىلدى. بۇ قارار جۇڭگو ئامېرىكا ناتو بىلەن قارشىلىشىدىغان، جۇڭگو ئامېرىكا ۋە ناتو بىلەن قارشىلىشىدىغان ئالدىنقى سەپكە چىقىشقا مەجبۇر بولۇشقا باراۋەر بولۇپ قالدى. بۇ قارار جۇڭگو پەش ئامېرىكا ۋە ناتو بىلەن قارشىلىشىدىغان ئالدىنقى سەپكە چىقىشقا مەجبۇر بولۇشقا باراۋەر بولۇپ قالدى. دېمەك، ياماننى ياردا قىستىدىڭ، ھىيلىگەر تۈلكىنىڭ قۇيرۇقى ئاشكارىلىنىپ قالدى. ئەمدى بۇنى قانداق قىلىش كېرەك؟ باشلىدۇق، يوشۇرىدىغان جاي قالمىدى، ئورۇن قالمىدى. ئەمدى دو تىكىپ، ئالدىنقى سەپكە چىقىپ، ئامېرىكا ۋە ناتو بىلەن قارشىلىشىدىغان مەيداندا تۇرۇشقا مەجبۇر بولدى جۇڭگو، دەيدۇ. شىنخۇاشېنىڭ باياناتىدا مۇنداق كۆرسىتىلدى. پىرېزىدېنت جو بايدېن 50 يىلدىن كېيىنكى بۈگۈنكى كۈندە، پىرېزىدېنت جو بايدېن 50 يىلدىن كېيىنكى بۈگۈنكى كۈندە ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى يەنە ھالقىلىق پەيتكە يېتىپ كەلدى. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ قانداق تەرەققىي قىلىشى 21-ئەسىردىكى دۇنيانىڭ ۋەزىيەت رامكىسىنى بەلگىلەيدۇ، دېدى. بۇ شىنخۇاشېنىڭ تارقاتقان خەۋىرى ئىكەن جۇمۇ، مۇشۇ جۈملە. بۇ بىر جۈملە سۆز تارىخنىڭ ئۆزگىرىشىنى ئەكس ئەتتۈرۈپ بەردى. 50 يىل بۇرۇن سوۋېتلار ئىتتىپاقىغا قارشى تۇرۇش ئۈچۈن ئامېرىكا جۇڭگو كومپارتىيەسىگە زەيتۇن شېخى ئۇزارتقان ئىدى. ياكى زەيتۇن شېخىنى پۇلاڭلاتقان ئىدى. بۇ دېگەن گەپ تىنچلىق، تىنچ يول بىلەن مۇناسىۋەت ئورنىتىش. سوۋېتلارنىڭ پۈتۈن كۈچىنى ئاجىزلاشتۇرساق، جۇڭگو كومپارتىيەسى دوستىدىن ئايرىلىپ قالىدۇ، يۆلەنچۈكىدىن ئايرىلىدۇ، دەپ ئويلىغان ئىدى ئامېرىكا. جۇڭگو كومپارتىيەسى رۇسىيەنى ئۇكرائىناغا ئۇرۇش قىلىشقا كۈشكەرتتى. بۈگۈن ما ياڭۋا ئەپەندى ئوبزوردا دەپتۇ جۇمۇ. جۇڭگو كومپارتىيەسى رۇسىيەنى ئۇكرائىناغا ھۇجۇم قىلىشقا كۈشكۈرتتى. بۇ ئەمدى ئامېرىكا بىلەن ناتونىڭ رۇسىيەنىڭ كۈچىنى ئاجىزلاشتۇرۇشقا پۇرسەت يارىتىپ بەرگەنلىكىگە باراۋەر ئىدى. جۇڭگو كومپارتىيەسى رۇسىيەنى ئۇكرائىناغا ھۇجۇم قىلىشقا كۈشكۈرتتى. بۇ ئەمدى ئامېرىكا بىلەن ناتونىڭ رۇسىيەنىڭ كۈچىنى ئاجىزلاشتۇرۇشقا پۇرسەت يارىتىپ بەرگەنلىكىگە باراۋەر بولۇپ قالدى. بىراق، خاتا ھۆكۈم قىلىش قارىغۇلارچە ئۇرۇش ئېلان قىلىشقا ئېلىپ كەلگەنلىكتىن، رۇسىيەنىڭ ئەمەلىي كۈچى، زادى قانچىلىك كۈچى بار دېگىنى، كۈچى ئۇزۇل-كېسەل ئاشكارا بولۇپ قالدى. ناھايىتى تېزلا ئالدىغىمۇ، كەينىگىمۇ ماڭالمايدىغان بىر ھالغا چۈشۈپ قالدى. ئۇكرائىنا ئۇرۇش مەيدانىدا رۇسىيەنىڭ كۈچى ئاشكارا بولۇپ قالدى. ناھايىتى تېزلا ئالدىغىمۇ، كەينىگىمۇ ماڭالمايدىغان بىر ھالغا چۈشۈپ قالدى. جۇڭگو كومپارتىيەسى رۇسىيەنىڭ بۇنچە بىر ھالدا ئىكەنلىكىنى ئويلاپ يەتمىگەن ئىدى. شۇنداقلا ئامېرىكا، ناتو ۋە ئىتتىپاقداشلارنىڭ دەرھال ئىتتىپاقلىشىپ، بىر غۇژمەك بولۇشىنى مىسلى كۆرۈلۈپ باقمىغان بىر دەرىجىدە رۇسىيەنى ئېمبارگو قىلىدىغانلىقىنىمۇ ئويلاپ باقمىغان ئىدى. جۇڭگو كومپارتىيەسى تۈرلۈك چارە-تەدبىرلەرنى ئويلاپ تېپىپ، رۇسىيە ئۇكرائىنا مۇناسىۋىتىگە ئوت ياقتى. ئوتنى ئۇلغايتتى. لېكىن ئوتنىڭ ناھايىتى تېزلىك بىلەن ئۆزىگە تۇتىشىپ كېتىدىغانلىقىنىمۇ ئويلاپ يەتمىگەن ئىدى. ناھايىتى ئالتۇندەك جۈملىلەر جۇما مۇشۇ جۈملە، ۋەتەنداش، ۋەزىيەت ئۈچۈن، سىز بىز ئۈچۈن ئېيتقاندا ئالتۇندەك جۈملىلەر. ناھايىتى تېزلىك بىلەن بۇ ئوتنىڭ ئۆزىگە تۇتىشىپ كېتىدىغانلىقىنىمۇ ئويلاپ يەتمىگەن ئىدى. كىچىك ماۋزۇ. يەر شارىدا ئىنتايىن زور بىر ئۆزگىرىش پات ئارىدا يېتىپ كېلىدۇ. بىر سۇ ئىچىۋالاي، ۋەتەنداش. يەر شارىدا ئىنتايىن زور بىر ئۆزگىرىش پات ئارىدا يېتىپ كېلىدۇ. جۇڭگو كومپارتىيەسى رەھبەرلىرى مۆتىدىل بولۇش، يۇمشاق بولۇشنى خالىمايۋاتىدۇ. رۇسىيە يەنە داۋاملىق ئامېرىكا ۋە ناتو بىلەن قارشىلىشىش كېرەك دەپ ئۈمىد قىلىۋاتىدۇ. رۇسىيەگە خۇپىيانە ياردەم بېرىۋاتىدۇ. جۇڭگو كومپارتىيەسى گويا دېگۈدەك ئويلىمايلا بىر قاتتىق قىياپەت بىلەن ئوتتۇرىغا چىقتى. بەلكى بۇنىڭدىن بۇرۇن، بەلكى پىرېزىدېنت جو بايدېن بىلەن تېلېفوندا سۆزلەشكەندىن كېيىنكى قىياپەت بولۇشى مۇمكىن. بۇ توغرىدا ئوبزورچى بىر نەرسە دېمەپتۇ. ناھايىتى قاتتىق، جۇڭگو كومپارتىيەسى ناھايىتى قاتتىق قىياپەت بىلەن ئوتتۇرىغا چىقتى. مەيلى جۇڭگو كومپارتىيەسى راستتىنلا رۇسىيەگە ياردەم بەرسۇن ياكى بەرمىسۇن، لېكىن جۇڭگونىڭ قاتتىق قىياپىتى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىگە تېخىمۇ ئېغىر تەسىر كۆرسىتىدۇ. جۇڭگو بىلەن ياۋروپا ئىتتىپاقى مۇناسىۋىتىگە تېخىمۇ ئېغىر تەسىر كۆرسىتىدۇ. يەنە تېخى نۇرغۇن دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋەتلەرگىمۇ تەسىر كۆرسىتىدۇ. دۇنيا جۇڭگو كومپارتىيىسى بىلەن چىقىشالمايدۇ. جۇڭگو كومپارتىيەسى ئۆزىنى يېتىم ئورۇنغا چۈشۈرۈپ قويىدۇ. ئەگەر جۇڭگو كومپارتىيەسى رۇسىيەگە راستتىنلا ياردەم بېرىدىغان بولسا، ئامېرىكا بىلەن ناتو جۇڭگو كومپارتىيەسىگە راستتىنلا قول سالىدۇ. بۇ ئوبزورچى ياڭ ۋېينىڭ، بۈيۈك ھىرات تور بېتى ئوبزورچىسىنىڭ ياڭ ۋېينىڭ سۆزى ئىكەن جۇمۇ. ئەگەر جۇڭگو كومپارتىيەسى رۇسىيەگە راستتىنلا ياردەم بېرىدىغان بولسا، ئامېرىكا بىلەن ناتو جۇڭگو كومپارتىيەسىگە راستتىنلا قول سالىدۇ. دوڭ جىنگودە. خىتاي تىلىدا بۇ قول سالىدۇ دېگەن مەنىدە. دوڭ جىنگودە، راستتىنلا قول سالىدۇ. دۇنيانىڭ زور ئۆزگىرىشى تېزلىك بىلەن يېتىپ كېلىدۇ. بۇ ئۆزگىرىش جۇڭگو كومپارتىيەسى رەھبەرلىرى ئۈمىد قىلىۋاتقان ئۆزگىرىش ئەمەس. بۇ ئۆزگىرىش ئەمدى بەلكى جۇڭگو كومپارتىيەسى سوۋېتلار بولشېۋىكلار پارتىيىسىنىڭ ئىزىدىن ماڭىدىغان زور ئۆزگىرىشتۇر. تەكرارلايمەن، ۋەتەنداشلار. بۇ ئۆزگىرىش ئەمدى بەلكى جۇڭگو كومپارتىيەسى سوۋېتلار بولشېۋىكلار پارتىيەسىنىڭ ئىزىدىن ماڭىدىغان زور ئۆزگىرىشتۇر. يەنى بىز ئاخىرىغا يەشمە بېرەيلى. ماۋزېدۇڭ، جۇڭگونىڭ داھىيسى ماۋزېدۇڭنىڭ سۆزى بىلەن ئېيتقاندا، رۇسىيەنىڭ بۈگۈنى بىزنىڭ ئەتىمىز دېگەندەك بىر ئۆزگىرىش. يەنى جۇڭگو پارچىلىنىدىغان بىر ئۆزگىرىشتۇر. لېكسىيەنى مۇشۇنچىلىك يەتكۈزدۇق، مۇشۇنچىلىك چۈشەندۈردۇق سىلەرگە، ۋەتەنداشلار. ئەمدى ئاللا خالىسا مۇشۇنىڭ كەينىدىنلا ۋەزىيەت ۋە مۇھاكىمە. مۇشۇ بىر نەرسىنى قانداق تۇتۇش، قانداق قويۇش، ئاشۇ مىكروفوندا چىقىدىغان ئاۋاز، گاژ-گاژ ئاۋازغا مۇناسىۋەتلىك، ۋەتەنداش. تەڭشىيەلمىدىم مۇشۇنى.